سلام حات أنا لما عتيلنا لمون أبزه اللو خناتات ذات كورة فيديو حزال خمس إذا اللخو كأتم حد ما بزعة أبتجرين رؤية لنا نجر مالت رؤية لنا نسمع لنا هنا كوجزي مسجينا أخوان يزمزلو بزعة أوز ملكات بزعة حدش فيديوهات حزال خمس إذا اللخو كأتم حد ما عنده قدوم خبري زوج أو فوتوات النار أخوان يرى بركز ولو مناسي بتأييد توقع تمالنا فارس سمعني رب فرق ليت كوالي تعم تحت زور دمسل دمس عيال دمس سمعني بزعة بدم جيرنا كنرينا أزترحي أخونا زون لنا تكراينا ونور يوتنا ونور تزمن لسي حيش سب بز على ولو يقولون بار منم نجرا يفتر هز تكراي ترى حزور بزعة زياتهم من خلتهم بزحات نجرات كنرينا سنايت عن حيت يو سلام زخوركم نايرو ماي فيلم يوتيوب شانل بيتسب زخوركم تخاتلتي فوتوكم تخاتلتي روماناتكم تمليسه مزيل لخو الشحات انا لما عتلينا 500 زنغوركم ابزي هلو خنتا زتكره فيديونا بحدا خوينا كنري قدمنا فيديونا متنا جن نس شانل زي حدش زخوركم ساعه ليكم سبسكرايب مغار بيتسب كونو نزا فيديو زي ادمنا بزحات ساعات متان كتوصح لايك شير مغار ينرسع هز بقتنا فيديونا كتوكم يا اسكاو موداتا فيديونا مسيخم تكتاتلو بخبرنا حتتخو زلكم حساب دما كومنتنا تصحافكم سناي مكتال الشحات استفيدينا مجمر كوننا بزا فيديو زي اخ جمركم تايلنا له سلام نافقوا ماشي بدم دق ازيك اسنت حنت معلت كواس عارف ازيك اسنت انت جبرتكم مدو تግራይ كل زيدهم تسقيوا انت ابد لاسكي بيزخم با سلام هبوا سلام نافقوا شحات زا فيديو همرنا يا مالت بحقي سلام البهال نجر نافقوا هزتها لي زي اقرنا افريكا له هزب حفشه فلاي عالم مولو سلام يدل اندي فلاي ما زي اقرنا افريكا له سب بقى كاو غزي كولدنا ولدو كينات بچا يلولد سلام بتاع نافقنا نقتلوا زلمات هايلنا له منم نجر ايفطرن ماشي عاوزي ازدنقص او كلت وجل سنطلطله سب طرح كدنقص زغبو كفرح زغبو او كلت وجل تنطلطله زي يفرح يدنقص انت حنت تግራይ انت زرنيا زيخونها انت غوطنيا زيخونها كيتفرح منم ነገር ድማ ይፍጠር سب بز على ولو يقول نمبر منم ነገር ይፍጠር ህዝ ትግራይ ተረጋጋ حزور منم ነገር ይፍጠር ተሆነ ተታይዝና አንጠፍ تجي خويني ግን እመኑኒ ህዝብ ትግራይ ምንም ነገር አይፍጠርን አይትጨነቅ ዋ አንተ ለይቱም በሰላም ደቅስ ህዝብ ትግራይ በቃ አንተ ለይቱም በሰላም እንደቅስ በቃ ልብና ደብሪናስ በሰላም እንደቅስ እዚያው ክልተ ዓመት ሙላህ ቢመምናየው ከዙ በሰላም እንደቅስ ከጭ ነው ምንም ነገር አይፍጠር ምንም ነገር በቃ ህዝብ ትግራይ ከጭ ነው እመነኒ ቀሰን ቀሲን ካደቅስ መጀመሪያ ነው ያክቶላም ሁሉም ያቶላም እና እዚያ ይከዝደልይ سلام نهزو تግራይ قسانت نهزو تግራይ بفلاي دما نزا مسكين ادو سلام وساني الشحات ذا فيديو مرنا يا مالت سلام نهزو تግራይ بشاري خونا سلام لكل العالم سلام نزهزي او زكينات لصقم للهزي بمقصال زحونا زولنا سمعنا هنا مالت قسونو منم ነገር يفطرن يلو هم افي غيرلنا مالت بزح ነገር تلي يفطر خالي ነገር زي هز خرير له ነገር نازو اس ነገር هم زي خير تسفا نغبر اتحت فطر مالتي ناصل الشحات استكاوز مقصال دما ناي زحونا فيديو بحد خوينا ندايا ጦርነት ይጀመርተሎ ፖለቲከኛታት عتق يقرو هفتامات للا اواصيم سنق يقرو دخاتات للا دقوميهو تطورنت مستوده للا ፖለቲከኛታት ከፍጦርነት ልተረፈ عتقومي سوسو هفتامات للا افتوشت ጦርነት هفتوم يعوي دخاتات للا مردو دقومي نغوريو نغروما نحسب مسنتن ፖለቲካ يخوني بتغوارنا ነገር ስለለሆነ بدقامي دقيمنا نحسب شحات زحونا زول حقي مالت كوكينات لتقومو زمول على اللوسات بشيء نزاو كينات مزي غيرهم الزوال والعوا اسمهم كوكينات لتقومو مالت زف تحت خوينو نازا برخات يلو واغا ذا رياليتي الرئه سو تغداي من غزيم سلازي فلاي ما مناسيات نالين فلطو ነገር اتينا اين بلع مالت نحسب خلت غزي نحسب يكل دلي ناطل بقى اين واغاي كوغي لترفنايو ነገር ስለሌዩና በቃ አይኑ ዋጋይ ጎይና ወለድና አብን ጥውሮ ለጊዜ በሰንኪ ውግና ይወለድና ሸኽም ኮይና ስለለቀርና በቃ አይኑ ዋጋይ ገና አዴታትና ነው አተን ለደረቀ ጦርነት ክትውጁ ንእሽተይ ንሕዝነኩም ይድል ዳግማይ ተመሊስና ክንረኽቦም ዘይንኽእል ሕዋትና ስለልሳልና በቃ አይኑ ዋጋይ ሕዋትና ሲና ጀጋኑና ተዋልና ካብን ነበር ዕድመ ልክዕና ምስ ሕዋትና ናንበርና ፈራሐት ይልሕሸን وندوم فرحت الحشن بحكي مالت بفلايد ما من اسياتي فرحت كي تبالي الخا لا كوليت فولتو كيناتنا منم لي ملكتك كينات اتيخا كا تموت فرحت هاي الخا وغزخا كوفي الخا
يحش ማለት ብህይወት ምጽናሕ ይሕሽ እሽሓት ካብዚ መቀጻል ድማ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ሰሚዕኹም ትኾኑ ኢኹም ኣብ ዓዱ ጉዳይ ከባቢ ዝተቀተሉ መናእሰይ ነይሮም ብዛዕባ ዝምልከት እስቲ ኣብ ቪድዮ እዚኣ ንስማዕ ሕዚ እቲ ብዙሕ ሰብ ዘጭንቆ ዘሎ እቲ ናይ ትግራይ ጉዳይ ሕዚ ናይ ዓዲ ጉዱም ከባቢ ዝወፁ ፎቶታት እንዳረኣኹ ነይረ ብርክት ዝበሉ መናእሰይ ብጥይት ተወቂዖም ዝደመይ ኣካላቶም ዘርኢ ምስልታት እንዳወፀ ብጣዕሚ ዘሕዝን ብዙሕ ሰብ እውን ምስልታት እንዳተቐበሎም ዘሎ ሰራዊት ምናልባት ኣብ ልዕሊ ኣሕዋቱ ከመይ ጨኪኑ ዝኣክል ክያዶ ከመይ ከይዱ ትማሊ ትግራይ ከም ዓይነት ጸላእቲ ኣብ ትግራይ መጽኦም ትግፍዕ ንሱ ምስ ፈጸሙ እዩ ህዝቢ ትግራይ ኮይኑ ተላዒሉን መሰሉ ንድሕነቱ ተቃልሱ ሕዚ ግን ብናይ ባዕሉ ደቂ ከምኡ ኾን ከሎ ግን ብዙሕ ዘስተማስል ታይና ንኾን ዘለና ናብኢና ዝብል ጉዳይ ኣሎ ካብዚ ሓሊፉ ግን በኸምዚ መንገዲ ትምድማይ ተጀሚሩ ኣሎ ትግራይ እሽሓት ቪድዮ ምረናዮ እዩ ማለት ብጣዕሚ ዝሕዝን ፍላይ ድማ ዞም ዓዱ ጉዳይ ሞይቶም ዝበሃል ዘሎ መናእሰያት ብጣዕሚ እዮም ዝሕዝኑኻ መጀመርያ ንዓም መንግስቲ ሰማያት የዋርሶም ክብል ይደሊ ብምቕጻል ናይ ዘሞላዲና እዚኣ ቪድዮ ህሪአኩም ኣነ ከቢድ እዩ ና ዓርቂ ተዝግበር ትግራይ ናብ ንቡር ህይወትና ናብ ንቡር ተዝምለስ ይሓይሽ ንባዕልኩም ተስማሚዕኩም ምስ መንግስቲ ፌደራል ሰላም ጌርኩም ዓድና ተተልምዑልና ዓድና ተትቕይሩልና ይሓይሽ ንባዓቲ ኣኽላ ትግራይ ብጣዕሚ ካብ ኩናት ጥቀም ሰብ የለን ብስሩ ኣነ ብዚ ናይ ኢትዮጵያ ጳጳሳት ናይ መላ ኢትዮጵያ ጳጳሳት ዘይዓረቁ ኢለ ይስሕቕን ይምካሕን ነይረ ኦርቶዶክስ ኢትዮጵያ ሰብ የብላን ይብል ነይረ ኣብ ትግራይ ዘለኹም ከዓ ብኢስኩም ኣቦታት ትግራይ ጳጳሳት ትግራይ ብኢስኩም ሲልኩም ትርእይዎም ኣለኹም ትግራይ ሕማቕ እንዴ ትደመና ሕማቕ እዩ ዘለፍቲ ትደመና ከቢድ እዩ ዘለዎ እሽሓት ማለት ቪድዮ ምርናዮ ከቢድ እዩ ዘለለናዮ ኩነታት ብጣዕሚ መስጊ ብጣዕሚ መሕዘኒ ብቻ በዓል ፈጣሪ ሰላም ይወርደልና እዩ ክትባል ኸል በኻሊ ምንም ነገር ይባህሪ ደቀይ እቲ ዘመን ከቢድ እሞ እቲ ዘመን ተረድእዎ ኩራንን ኩራት استحزن ምሳል ዓለም ታይ ትኸውነላ ዓለም ታይ ትመስለላ ገሊኣ በኹናት ትቃጸል ገሊኣ በሰደድ እሳት ትቃጸል ገሊኣ መሬት ተንቅጥቅጥ ገሊኣ መሬት ትነቅዕ ገሊኣ ንባዕላት ዋዳ ገሊኣ ሕማመ ቸረፈሪ ኣታ እንታይ ኮይነ ዓለምኩም ዘላ ቅዱስ ጳውሎስ ብርሃነ ዓለም ግን ብርሃነ ልቦና ስለ ዘለዎ እግዚአብሔር ዘሃቦ ንቕሓት ህሊና ስለ ዘለዎ እንታይ ሊመኽረና ኣሎ ደቀይ እቲ ዘመን ከቢድ እሞ ሕማቕ ዝኾነ ዘመናት ኣሎ እሞ እቲ ዘመናት ናይ ጽቡቕ ዘመን ናይ ረሃዋ ዘመንን ናይ ክፉእ ዘመንን ፈሊኹም ተረድእዎ እሽሓት ካብዚ ብቕጻል ድማ ጌታቸው ረዳ ዝተዛረበ ማለት ባዕሉ ብዓይነይ ለይቲ ድሮና ሓለፈ መቐለ ርኤ ገለገለ ኢሉ ናተዛረበ ዝኾነ ቪድዮ ኣሎ ስንስማያ ብግልጽ ብግሃድ ዝረአ ምትፍናን ኣሎ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያ መንግስቲ ኤርትራን መንግስቲ ኢትዮጵያ ናብ ግጭት ተኣትዮም ብጸሎት ጥራሕ ከም ዘይንድሕን ፈልጥ እያ መንግስቲ ኤርትራ ንባዕሉ ክከላኸል ትግራይ ፍርቂ ክሕዝ ኣብ ዝለሉ ሰዓት ታኻ ትገብር ታይ ትሓስብ ፌደራል መንግስቲ ወሰን ኢትዮጵያ ክሕሉ ክብል ይኽእል እዩ እዚኣ ንምግባር ኣብ ዝንቀሳቐስሉ ሰዓት ኣባና ታይ ይፍጠር ይኽእል ሶ ሓደ ሓቂ ኣሎ መንግስቲ ኢትዮጵያ ናይ ወደብ ድሌት ኣሎ ከም ትዘልዕልኩም ድሮን ኣነ ሓቲተ ድሮን ናይ መን ድሮን ከም ዘይብልና ፈልጥ እየ ድሮን ኣለዋ ሰምዐ ኣነስ ማለት ናይ ግድም ብኢዝነይ ክሰምዕ የብለይን ትማሊ ነፋሪት ሰምዐ ነይረ ፍርቂ ለይቲ ከባቢ ብጣዕሚ ትሕቲ ዝወርድ ዝመስል ድምፂ ዓያል ድምፂ ሰምዐ ነይረ ክው ደገ ወፅእ ስለ ዝነበርኩ እንታይ ካልእ ግዜ እውን ሓልፍሉ ሓሮ ሪኢኻ መቸስ ብፀልማት ናይ መን እያ ክትብል ይትኽእል ሶታ ዝኽእል ኣሎ ድዩ ኣሴት ምትፍናን እንተልዩ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ሃይ ብትግራይ ሓሊፈስ ብዓፋር ሽክዐ ክኸድ ዝብል መቸስ ድሮን ክለ ይኽእል እንድሕር ኣዲስ ኣበባ ደሞ ኮይና ኤርትራ ዝፈዶ ነገር ተልዩዎም ያው ትግራይ ትመጽእ ፈተና ጸላና ትግራይስ ናይ ኣብዚ ጎንጽ እዚ ምልክታት ዝረአዩ ለኹነታት ፈተና ጸላና ኣብዚ ጉዳይ ዝንኣተለና ንትግራይ ታርጌት ዝገበረ ምንቅስቃስ ተልዩ ግን ጌጋ እዩ በፕሪቶሪያ መሰረት እውን ተቐባልነት ይብሉ ንመቐለ ታርጌት ዝገበረ ናይ ድሮን ምንቅስቃስ
كله يخل الشحوات سكاوز بقصال لما ذا فيديو زهريكم تايلنا لوزي منسي تግራይ መስዋዕትኻ ኣኒስኻ ኣልስኻ ቀጥለሉ እሺ Hello guys, this is Ashu Freaky from Mekelle Town. ተስፋ MK ኣብ ዓድና ዘሎ ፖለቲካዊ ኩነታት ኣብ ዓዲ ጉደም ዘጋጠመ ኣብ ዓዲ ግራት ስርዓት ምፍራስ ገለ ዝግበር ነገራት ኩላኻ መንእሰይ ክትፈልጦ ዝግበአካ ማለት እዩ ኣብ ኣካባቢኻ ኮይንካ ተቃለሶ ተናኣሰ تأثر بي أي تسوائي تنأسى باتر توقع بي اقرها أي قرسي عينها أي تأفي أكلها أي قولي تنأسى لتقالس خالو علامة أبكاوي خالو السب يريو يفلطو يمسكر سلازيز خزو صحنا يني أنا ناقال سكوناتات حدا منعسي بوليتيكا وقال سلسلة لحد شكم لتسعر غاي مسلكا اسخاتهم يقوم سعرهم مني أهم تقالوا استلكم همزة عينة قالسي ناقالة دحرنا قالة كموصهم يوم تقالوا سوهم مسوعتهم قنديسهم أشعيتو هزبك سعريو من إسيك سعريو إنا نعاوت ملكتيو كيتج أنا نقو شير لايك كومنت بيج لايك الشحوات نزحونا فيديو سمعنا نينا مالت بحكيو حكي تناجرو مالت أوزه الساعات سي تواجي خيرهم هاك قالس لجبكا يوت خاكي حلفها بقى بزرا الفتح نجرهم مخانا كل شعرينا هنا يواجهوا أو منبري فتحوا سلسي مودات أصلا مخانا اللي تعرف نجر هيوتنا نغفل له منهم عانيت مينسك الليولي استنقد لو زد ما تعلن له سلام يكون حريانا مشو سلام لما عن سبر زين هزلكم متين يخو ناي جيزا ومنجست توكلتن ناي جوجلا دبرت أن توكلتن نا أديس أوا كم زمات ويزرّبلو إذا دماس لسلام كزرارو كم زخانة تصفان جبر سلام نهزب تجري تعم كسمع عنا نسبة الشحات مقطع لما نازي أكو سلكم تايلنا له جزء من محدار تجري فيدرال منجستي حاجز طيقه مجاوي سيستش سبر زينا جزء من محدار تجري منجست فيدرال حاجز خبورلو صعيد أغريو لما عنتي مجاوي سيستش 19 وعدي أمد مرد أو زو مجلس جزء من محدار تجري وعلى بريترال فرس هزونا حدا قال تسرح له يو كل هزونا على خلق خلق تنقع بأكل صعيد أغريو ملو مجلس دما وكل تفرغ مية غني لي بمقطع لما تايلنا له أول على سلسلة جنرال تجري ستو السنة والسنة أين أبولون بيرو سلام تلسن سبر مرجع بيرو سلام من ستان كليل تجري لما عنتي مجاوي تخطو زوج مجلسي أول على سلسلة جنرال تجري توصين زلوا السنة من نجار كم زين قبورن نجار زما قطي فكرهم كم زلوا صعيد أغريو سراوي تجري أوش تجري تفوت زلوا بوليتيكا القولو أمستخلنا من تعرينا هاللي أول على سلسلة جنرالات بيد كذا تردع تأكيدهم زود دابير هنا لنا ونبرز سقوم تزين هنا تكلم صار حد يتغطى زي سقولو زوردو بينا وسقوم تسلزونه تقبلت يقولوا ترح زي غونس ستان خاطئين جمن ياتت نمكلها نمكوتا زقبل زلوا صعري نحيد زملس لزغونه قطف دو كلنا حالتنا حيث جميل زلوا حق منقسنا مواس راحتي تتلاغير كم زغطين زمان فلت كل قال يسمع يغني لي الشحات كاوز مقصال دما حد ابو قش تزارو زروالو تايلنا له صحف جغنا ابونا بزي حي مصمم دحر حزي اين صممن بناي بعلتنا مرحتي نموتلنا غزياو منغستي ودو حبعتي زعنقفن زلو يبلنا نسخهم غزياو منغستي زعنقفن لرتولو እዚ ምክንያታት እዚ ኣይንደልየን ሕጂ ውሽጥና መን ከም ዝዕንቅፍ ዘሎ እውን ይነግረና ይንፈልጦ ኢና እኮ ኣይተምሃሩን ኢሉ ዝዕንቅና ሰብ ክህልወና ይኽእል ደኳትሮ ይኹንን ክለና ዝኽእል ኣካል ክህልወና ይኽእል ሞኞ ይግንሱ ኣይተረድኡን ህዝቢ ትግራይ ይፈልጥ መን ከም ዝዕንቅፍ ዘሎ ውዕሊ ፕሪቶሪያ ከይፍፀም ዓድና ከይነኣቱ መን ከም ዝኽልክለና ዘሎ ንፈልጥ ኢና ላፈለጥና ግን ተዓጊስና ኢና ትዕግስና ሕዚ ተወዲዩ እዚኣ ክትፈልጡልና ንኸደልና كما ينخد هم تعانتوا يستنقره مسمع معنا أكل تسمع منا كنا أتونا تعدي زسعنا أكل انت هالي دما ودوحوا واحد ديو سراوي تجري ديو جزيام محدار ديو زسعنا أكل تهالي سيء نهناي زي سعم تخوين دما يفلت حزي وين دما يتعالى لا أنا زي يخون عدي زي يخبر فصار استقرت تجري يزوج كوعز لا أكل اندحراليو كله يزلو وكنا أنا وكنا العلنا الشحات استمغط قدما ذا فيديو أكو سلكم سبر زينا يا مسلني بأمحرني أزازينا سنسمعها قل طريقة قلياتهم كودا مقالي تسمى سبر زينا اللي أصدمت أتشوالو أبرن النكتاتلو سبر زينا
የትግራይ ክልል ጊዜያዊ አስተዳደር ፕሬዝዳንት የሆኑት አቶ ጌታቸው ረዳ ሁኔታዎች እየከፉ በመሆናቸው ዓለም አቀፉ ህብረተሰብ ሁኔታውን እንዲገነዘበውና የፌዴራል መንግስቱ ጣልቃ እንዲገባ ሲሉ ጥያቄ አቀረቡ። በዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል የሚመራው የህዝባዊ ወያኔ ሓርነት ትግራይ ህወሓት ታጣቂዎች የመፈንቅለ መንግስት እያከናወኑ መሆኑ የተገለጸ ሲሆን ይህንን ተከትሎ የትግራይ ክልል ጊዜያዊ አስተዳደር ፕሬዝዳንት የሆኑት አቶ ጌታቸው ረዳ ባወጡት መግለጫ የፌዴራል መንግስቱ ጣልቃ እንዲገባ ጠይቀዋል። የትግራይ ክልል ጊዜያዊ አስተዳደር ፕሬዝዳንት አቶ ጌታቸው ረዳ ዛሬ ባወጡት መግለጫ የፌዴራል መንግስት በጸጥታ ኃይል ስም በመንቀሳቀስ ላይ የሚገኙትን አካላት የአንድ ቡድን ተላላኪዎች እንጂ ህዝብና ጊዜያዊ አስተዳደሩን የማይወክሉ መሆናቸውን ተረድቶ አስፈላጊውን እገዛ በአስቸኳይ እንዲያደርግልን እንጠይቃለን ሲሉ አስቸኳይ መግለጫ አውጥተዋል። የፌዴራል መንግስት ህገወጥ አካሄድን በተከተለ ቡድን የፕሪቶሪያ የሰላም ስምምነት ፈርሶ ዳግም ወደ ጥፋት እየተገባ ዝም ብሎ መመልከት አይገባም ሲሉ አቶ ጌታቸው ረዳ አስቸኳይ ጥሪ ለፌዴራል መንግስቱ ያቀረቡ ሲሆን ጊዜያዊ አስተዳደሩ ለዓለም አቀፉ ማህበረሰብም ባስተላለፈው መልእክት ቡድኑና የቡድኑ ኃይሎች ወንጀሎቻቸውን ለመደበቅ ሲሉ የፕሪቶሪያውን የሰላም ስምምነት ሲያደፈርሱ ዓለም አቀፉ ህብረተሰብ በዝምታ ማየት የለበትም በማለት ገልጸዋል። የፌዴራል መንግስትና የዓለም አቀፉ ማህበረሰብ ቀድመው ተገቢውን ኃላፊነት ካልተወጡ ግን የትግራይ ህዝብ መወጣት ወደማይችለው ዳግም አስከፊ ጦርነት ይገባል ሲሉ የትግራይ ክልል ጊዜያዊ አስተዳደር ፕሬዝዳንት አቶ ጌታቸው ረዳ አስጠንቅቀዋል። ዛሬ ረፋዱን የሰጡት ይህ መግለጫ የወጣው በተለይም ደግሞ ህዝባዊ ወያኔ ሓርነት ትግራይ ህወሓት በዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል እየተመራ አዲግራትን ጨምሮ መቀሌና በተለያዩ አካባቢዎች ወታደራዊ እንቅስቃሴ በማድረግ ተኩስ በመክፈትና ጊዜያዊ አስተዳደሩን ኃላፊዎች በማገት ከስልጣን ማንሳት መጀመሩን ተከትሎ ነው። እሽሓት ዘም ቪዲዮ ምረና የሜም እሽሓት ንሎማዓንቲ ሒዘልኩም ቪዲዮ ልመጻኹ ምረና የሜም ማለት ህዝቡን ሓንቲ ነገርና ክንብል ደሊ እሱ ድማ ኩናት አይድልናይ ብኩናት ምን ነገር አይፈታሕይ ኢልና ኢና ክንሓልፎ ንኽእል እዚ ጉዳይ ብመቐጻል ፈጣር በዓል ድማ ምሕረት የወርደልና ሰላም ይገበረልና ክብል ይደሊ እሺ ኣሕዋትና ልማዓት ቪድዮና ነዚ ይመስል ነይሩ። እሽካ ሓዚ ዝረኹም ንሳት ሃሊኹም ብጣዕሚ ዝፈተኩም ብጣዕሚ ዘመስግነኩም ኔክስት ብኻሊእ ቪድዮ ሽካዕ ንጋና ኣሃ ሞችኹም ተሰናይ ንዓኹም